در گلمی رقم 1 با یک تکی سفید نماینده شهر دوشنبه فیردوس اولیم با یک تکی سبز نماینده شهر و نوایی تابعی مرکز شهباز سایدابورورov در گلم رقم 2 با لباس های یک تکی سفید سعیدشاه رحمتاللهیف با یک تکی سبز نماینده ولایت مختار کوهستانی بدخشان قایم شکرانov. مرحمت. با عرض سلام دوستان و علاقمندان ورزش و دلباختگان گوشتین ملی تاجیک گوشتینگیری چوبال و قابان دو بازو کشا بزن رقیبان از زمین بر هوا بباش با دل و جسم و روح و قوی که میدان مرده نماند تهی. باوری کامل است که این میدان تهی نمیماند به خاطر که در اینجا پهلوانان قوی در وزن 65 کیلو اولین نبرد را آغاز کردند. پیراهن سفید به بر کرده است فیردوس اولمov. حالا جمهای پای در پای او از سمت راست است. بر مقابل او جایزه‌دار گرند پری گرند سلام انیخترش شهباز سایدابورorov یکی از پهلوانانی که این پهلوان 65 کیلو در وزن گوشتینی جدا در وزن 60 کیلو گوشتین میگیرد. حالا در گوشتین ملی تاجیکی 65 کیلو را پیش گرفته است. نبرد آغاز شده است. حالا هر دو پهلوان هم ببینید در اینجا یک پهلو علیبک دلشادزاده یک پهلو را برای پهلوان پیراهن سبز پوشیده شهباز سایدابورorov میدهد. دوباره شهباز دستی راست رقیب را پای در پای چند مرتبه میگیرد هجوم میکند. زمین شسته برای امکانیت نمیدهد این پهلوانی پیراهن سبز پوشیده علیبک دلشادزاده داور مرکز باشد. اینجا برای فیردوس اولمov صدا کرد. هجوم های طرفین از هر دو جانب میان پهلوانان 65 کیلو. شهباز بسیار خوب گوشتین میگیرد. فیردوس اولمov پهلوان پیراهن سبز سفید پوشیده برای یک پهلو رسیدن کارش مشکل تر است. حالا ببینید یک کوشش بی نتیجه این پهلوان پیراهن سفید پوشیده است و نبرد پهلوانان اکنون در وزن 65 کیلو. قسمتی از وقتی اساسی هم پشت سر میشد ولی پهلوانان همانو میان یکدیگر گوشتین میگیرند. شهباز پیوسته کوشش میکند که دویومی پهلو رو بله سر کتف اختیار کردن برای قلایتر است اما داور مرکز اشاره استید. دوستان عزیز این مسابقه بین المللی در رشته گوشتینی ملی تاجیکی گوشتینگیری بخشیده با سالگرد یعنی اخترش 24مین سالگرد وحدت ملی در شهر دوشنبه برگزار میگردد. پهلوانان کشورهای همجوار در این مسابقات شرکت دارند. ما در جریان رقابت ها البته پهلوانان کشورهای همجوار یا همسایه را برای شما معرفی خواهیم کرد. همچنین پهلوانان از کشورهای روسیه، بلاروسیا، تایپی، چین هم هنرنمایی میکند و البته نبرد پهلوانان را ما در
ҷараёни рақобатҳо барои шумо пешкаш менамоем. як паҳлӯ Firdavs шакли дурусти Гуштинро пеша кард, аммо аз ҷараёни рақобат каме боз истод. дубора ҳар ду паҳлавон бо ҳамро баромаданд. як паҳлӯ барои Шахбоз умеди хуб барои пирӯзиро ба даст овардан аст. аммо Фирдавс Олимов бошад аллакай рӯ ба бухт аст. вақт ҳудуди 1 дақиқаи дигар боқӣ мондааст. бори аввал аст ки мо табло мебинем, дар майдон ҳам набошад, вале дар мониторе ки мо инҷо шарҳ медиҳем табло аст ва вақтро барои мо пешниҳод мекунанд. дигар ҳоҷат бояд муҳим барои мухлисон ҳам табло бошад, то ки мухлисон ҳам бубинанд ки чӣ қадар фурсат пушти сар мешавад то паҳлавонон Гӯштин доранд. аввалин огоҳӣ барои паҳлавони вазни 65 кило аз ҷониби довари марказ ба хотири Гӯштин нагирифтан. ин рафтан баромадан аз маркази майдон баромадан ин огоҳӣ аст. бояд ҳамеша дар рақобат бошад. хуб, чанд сония дигар боқӣ мондааст. бубинед Шаҳбоз бисёр ҳам шакли дурустро пеша кардааст ва мухлисон ҳама интизор ҳастанд. баъдан мегӯяд довари каноре, аммо ин дилшодзода алибек бошад. амон як паҳлӯ нишон додааст. хоб, Фирдавс Олимов огоҳӣ дорад, як огоҳӣ дорад ва чанд сония дигар боқӣ мондааст то ин ки Шахбоз Saidaburorov акнун пирӯзии худро истиқбол гирад. ҳамин тавр ҳам шуд. рақами 2 ғолибият насиби Раҳматуллоев Саидҷон даъват карда мешавад. Маҳмуд Абдул Манон ҷумҳурии исломии Афғонистон, Улуғбек Отамуrodov ҷумҳурии Ӯзбекистон. дар ин охирин ғолибият насиби Шаҳбоз Saidaburorov